قبلہ پیر سید شاز بخاری صاحب دی اے غزل دوستاں دے ناویں۔ آپ لکھدن کہ اکھیاں لیندیں پاڳل تھی ڳئیں، یار بݨیندیں پاڳل تھی ڳئیں، بندے کولوں لڄپالی دی آس رکھیندیں پاڳل تھی ڳئیں، ݙکھڑے ہنجوں آہیں گھن کے دلڑی ݙیندیں پاڳل تھی ڳئیں، آپݨے ہتھاں نال ڳلاواں ڳل وچ پیندیں پاڳل تھی ڳئیں، اور کیڑھی ڳالھوں اندھے اڳوں نیر وہیندیں پاڳل تھی ڳئیں، ڈگر تھی وی اسماناں کوں سر تے چیندیں پاڳل تھی ڳئیں۔ اور مقطع کہ شاز بخاری کوڑے جڳ تے سچ الویندیں پاڳل تھی ڳئیں۔